بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع لہتے ضعیفیں و دروگیں حدیثانی بابتا انت کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگنت و آیانی تعلق گوں ماہ ربیع الاول گوما انت۔ ہمے ماہ کہ انی داخل بیتا، ماہ ربیع الاول، مسلمانی ماہانی تہا سیمی ماہ انت۔ تو بہرحال اولی دروگیں حدیث ہمش انت، اے ماہ بابتا حدیث الفاظ ہمشاں کہ ہر یک انسانے مردمانا مبارکی بدنت ماہ ربیع الاول ء، اللہ سبحانہ و تعالی آ انسان سرا رب العالمین دوزہ حرام کتگ۔ تو ما باید انت کہ بزانیں اے حدیث یک دروگیں حدیثے، پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگ اور اے حدیث ہچ اصل نیست انت، لہذا جائز نہ انت کہ یک انسانے چوشیں حدیثاں شنگ و تالان بکنت، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ ربیع الاول متعلقہ چوشیں حدیث ارشاد نہ فرمائینت علیہ الصلوۃ والسلام۔ اے لہتے دروگ بند بیتگاں، آیاں اے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کتا علیہ الصلوۃ والسلام گا۔ لہذا باید مسلمان پہریز بکناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت والحمدللہ محفوظ انت۔ فقط تحقیق لوٹی کہ آیا اے حدیث صحیح حدیثے ولا انا ضعیفے یا کہ انا دروگیں حدیثے۔ تو بہرحال ماہ ربیع الاول بابتا دروگیں حدیث اولی ہمشاں۔ و دومی حدیث ہمشیں کہ انگا ماہ ربیع الاول تہا ماہگر کہ بہ بی، گڑا بزاں کہ چیز گران بنت، مردم مرنت، ہور بی، جنگ بی و دنگا فساد بی۔ اے ہوں یک انچیں حدیثے کہ اے ماہ ربیع الاول نیمگا اشی نسبت کتگ، لیکن اے صحیح حدیثے نہ انت۔ و ہمے وڑا سیمی حدیث کہ ماہ ربیع الاول نیمگا آئی نسبت کنگ بیتگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مردین چک حضرت ابراہیم رضی اللہ عنہ، لہتے علماء کرام گوشنت کہ آ 10 ربیع الاول وفات بیتا رضی اللہ عنہ۔ اے تاریخ تہا اختلاف انت، کجام تاریخا حضرت ابراہیم رضی اللہ عنہ وفات بیتگ۔ لہتے گوشاں کہ ماہ ربیع الاول تہا، لہتے گوشاں مسلمانی ماہان تہا پنچمی ماہ تہا، لہتے ماہ صفر گوشنت مسلمانی دومی ماہ انت۔ تو شاہد ہمشے، بہرحال اے حدیث سند اعتبارا ضعیف انت۔ اے حدیث کہ نسبت کنگ بیتا 10 ربیع الاول نیمگا کہ اے تاریخا پیغمبر صلی اللہ علیہ وسلم مردین چک حضرت ابراہیم رضی اللہ عنہ وفات بیتا، اے حدیث سند اعتبارا ضعیف انت۔ و ہمے وڑا سیمی حدیث ہمشی کہ آئی نسبت ہوں ماہ ربیع الاول نیمگا نسبت کنگ بیتگ۔ حدیث تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ شپ معراج شتا علیہ الصلوۃ والسلام، آ 17 شپ بیتا، ہمے شپ 17 شپ بیتا ماہ ربیع الاول۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرتا چی یک سالے پیسر تر، اور اے ہم ثابت نہ انت، اے تاریخ ہم ثابت نہ انت۔ و ہمے وڑا یک حدیث تہا کہتے ہیں، و اے حدیث ہوں ماہ ربیع الاول نیمگا نسبت کنگ بیتا، گوشنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ ربیع الاول تہا سنہ 9 ہجریہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نہمی سالا ماہ ربیع الاول تہا یک جنین آدمی گوما سانگ کتگ، گوشنتی الکندیہ، لیکن اے ہم ثابت نہیں، پرچا کہ اے سند اعتبارا ضعیف انت، اے حدیث سند اعتبارا ضعیف انت۔ و ہمے وڑا یک حدیث تہا کہتے ہیں کہ ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دوشنبے روچا پیدا بیتگ، ماہ ربیع الاولا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا نبوت دوشنبے روچا نازل کنگ بیتگ، منا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بشارت دیگ بیتا نبوت دوشنبے روچا اولی تاریخا ماہ ربیع الاولا، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا سورۃ البقرہ دوشنبے روچا نازل کنگ بیتا ماہ ربیع الاولا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ چی ہجرت کتا دیم پہ مدینہ شریف نیمگا ماہ ربیع الاولا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوشنبے روچا وفات بیتا ماہ ربیع الاولا۔ اے حدیث ہوں سند اعتبارا ضعیف انت۔ انگا چہ اشی تہا لہتے الفاظ صحیح ہاں، لیکن اے حدیث جند سند اعتبارا ضعیف انت، سند اعتبارا ضعیف انت۔ و ہمے وڑا ہفتمی حدیث ہمش انت کہ آ ماہ ربیع الاول نیمگا نسبت کنگ بیتا۔ حدیث الفاظ ہمشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ شریف اتک علیہ الصلوۃ والسلام، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ تاریخ لکھگ بہ بی، تو تاریخ اش کدی لکھگ شروع کو، تاریخ لکھگ کدی اشان شروع کو؟ ماہ ربیع الاول تہا۔ اے ہم ثابت نہ انت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ رند علیہ الصلوۃ والسلام گا نی تاریخ لکھگ بیتا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ زمانگا تاریخ ہجری شروع بیتگ، تاریخ ہجری لکھگ حضرت عمر فاروق رضی اللہ عنہ زمانگا تاریخ لکھگ شروع بیتگ۔ تو اے حدیث ہم ثابت نہ انت، سند اعتبار ہم ضعیف انت۔ تو اے بہرحال لہتے دروگیں اور ضعیفیں حدیث اتاں کہ آ ماہ ربیع الاول گوما تعلق دارنت، تو اے نسبت کنگ بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا صلی اللہ علیہ وسلم گا، اور انچو کہ ما گو کہ اے اما دروگاں یا کہ انا سند اعتبارا ضعیف انت، لہذا بایدیں کہ مسلمان وہدے کہ تو چوشیں وازاں گوش دارے، نی تئی سرا واجب ہمشیں و باید ہمشیں کہ تو پہریز بکن، چوشیں حدیثاں دیما شنگ و تالان مکن۔ انگا شما زانے کہ یکے چوشیں حدیثاں دیما شنگ و تالان کنت، شما آئیا سرپد بکنے، بیت کن کہ بیچارہ وترا نزانت، تاکہ انسان وترا دیر بداریت، تو اے جرأتا مکن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا ہنچیں حدیثاں نسبت بکن کہ آ ثابت نہ کہ نہ دروگ انت۔ اور اے یک بلاہیں کبیرہ گناہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا دروگیں حدیثانی نسبت کنگ بلاہیں کبیرہ گناہے، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیثانی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتگ علیہ الصلوۃ والسلام۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگ توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔